عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين كذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد وهو السميع العليم. Hello. Waalaikumsalam. Di. Hello. Waalaikumsalam. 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 Waalaikumsalam.
وعلى آله وصحبه وبارك وسلم. محمد الكريم وامشي قبول فرما بالكل اجرم تمام باپ کو اجازت رسول دیا صفات قابل باپ قبول فرما ہمارے کو نہ دور تمام دیا گئے جو بتایا گیا جو خرچ کیا اللہ سب قبول فرما ہمارے کو بڑا انسان کا اپنی شان شان کا مطابق ثواب عطا فرما ہمارے کو سوال نبی کرام علیہ السلام کی بارگاہ میں پہنچا کر حدیث نظران کرتے ہیں کہ محبت کی برکت میں قبول فرما حضور علیہ السلام کی وسیلہ جلیل سے تمام کرام تمام صحابہ کرام تمام عزائز کرام تمام اولاد پاک اہل بیت پیدل پاک شہداء شہداء کربلا شہداء بدر شہداء حنین شہداء خندق شہداء احد شہید امام صلی اللہ علیہ وسلم کی بدر خان پہلے سب کے لوگوں اس کا سب جا تابعین تبع تابعین ائمہ مجاہدین اولیاء کرام کرام نظام مشایخ نظام چاروں سلاسل بدرانیوں کے خصوص کی کرام من مینا پھر سیدنا شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی قدیر نورانی سرکار بغداد بارگاہ میں قبول فرما اے مالک مولا حضور غزالی زمان پھر سید احمد سید شاکر قادمی اور پھر سجاد سید قادمی قیصر کو قبول فرما اے مالک مولا بعد آدم سے لے کر قیامت تک تمام مومنین مومنات مسلمین مسلمات جنرس مردان بچے لاوارث بزرگان جو بھی تمہیں کر کے آئیں گے جائیں گے موجود ہیں سب لوگوں کو سب کی بارگاہ میں کر کے قبول فرما اے مالک مولا بالخصوص اللہ بھائی الطاف صاحب کے جتنے بھی عزیز رشتہ دار لوائقین دوست باپ چھوٹے بڑے داد کے نام کے خاندان میں سے چلے گئے اللہ سب لوگوں کو اس کا ثواب دے اے مالک مولا سب کے درجات میں بلند عطا فرما سب کی بغیر حساب بخش شکر فرما اے مالک مولا بالخصوص ہمارے بھائی کے اللہ بیٹے کے اللہ درجات میں بلند عطا فرما اے مالک مولا بروز قیامت اپنے والدین کے لیے یا اللہ ذریعہ نجات بنا اے مالک مولا اس معصوم بچے کا اسی اللہ صدقے سے وسیلے سے میرے مولا ہم سب کے اللہ تمام صغیروں کی گناہوں کو معاف فرما اے مالک مولا بھائی الطاف صاحب کو اللہ اس کا نعمت بدل عطا فرما بہترین نعمت بدل عطا فرما اے مالک مولا لوائقین کو دادی دادی کو یا اللہ ماں باپ کو یا اللہ جتنے بھی لوائقین ہیں مدعی بنائے سب کو صبر جمیل عطا فرما سب کی زمین پر عزیز عظیم عطا فرما اے مالک مولا سب پہ اپنا خاص فضل فرما رحمت فرما مال و جان کی حفاظت فرما اے مالک مولا تمام زمین آسمانی بلا سے محفوظ فرما تمام جسمانی روحانی بیماری سے محفوظ فرما سب گھر والوں کی خیر فرما اے مالک مولا سب گھر والوں کی خیر فرما اللهم رب اغفر وارحمنا وانت خير الراحمين وصل امورنا الى الله ان الله بشير بالعباد وصلى الله تعالى على رسول الكريم ونور عرشه وزينة فرشه وقاصر رجله وقوته وعلى اله وصحبه اجمعين يا رب اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين واجعلني مقيم الصلاة ولمن تولد كما ارحمهما ربياني صغيرا اللهم أجرنا من النار اللهم أجرنا من الشيطان صلى الله على خلقه ونبيه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين